يسيغا دولكيسا كوشا وهرسيدا جريدا ديشاي جيت كاهبو كو قبرا عراتبا كوميسيغو كودونتي قلبتبا حموتاي جيت كوهبو إذا نوانا قانا لوش نوانا قانا واد قرانا سا رقي كوكو هلي جيت بلاد بارها يعني أوي. أما كنا حما كفرح أم باب عدانا يم باب حيي نولا لنا المهرنة وخد منايا المهي هو هاو آيو ودن كي يغنى وانقا بحني الديار بانو نهي شعب كرية أوضل نها ورور صدان وابوحي أجابني ما هسك غبحو تقني تاوان سيني ودول كوون كذا يابان كو الكوون كذا يابان wuxuu dhalanay ilaahay oo dhimasho waxaan aynu qalayn ma jiro hadda isku kaayay yimaadaan adduunka anagu awdal waana ma baxnaa ku ilaa ninka u tambeeyaa dhinto caruurta dhaaw haydo halka waxaan kaga hadlaynaa anagoo ah jabhada cawaale xoreynta gobollada awdal iyo selin waxaan ka hadlaynaa marka سيستم حمادة إيه بين تأيو خيانة نالورا رقمي وحوي ودن كو مرحلة فر بدن بصوم مري مرحلة ها فرها بدن لي وحن لجوه الشيء إن وحل ودلي إيه هاي أو دولة سومال لان لا إيرالا ديسو دولة دي مركي لا ديسي إيه لا تفقية تبتر وحن نقطة دولة سعد موسى نقطة دولة سعد موسى أي نقطة وحوي waxaan waday yeelana iska daaya wixii aan anagu xaq u lahayn in iska lehna yaddadii ahaan kala baxsan weynay sida dhulka wajale wax weey haday mashruuc ayagi tahay haday dhulkii danta guud aanu bixinay iskuulada ahay tahay wixii aan anagu xaq u lahayn ayaan kala baxsan weyn waxaan waday yeelana oo kale iska bada marka waxaan go'aansanay wax weey dawladda Soomaaliland ma taas ku sheegaysa waxay ku baxday 7 nin oo islaama ayaa baxay waxay halganbay galeen wadanka way qabsadeen haday qabsadeen tabayaaqad iyo dabad ay ka xumeeyeen maantana waxaan wada yeelanayna ma jirtee yaana aan nagula yaabin sida ay u baxeen baan anaguna u baxan wixii ay tawdeen baan tabanay adduunkan rag waxa ugu nacasan ninka wixii uu isagu diiday rag ku daya ay raawan kugu dhaqaya marka ma yeelayna ma yeelayno wixii uu diiday muuse biixii uu halkaa ka abaaniyay محمود أبسيه جيلا وأباني وحبشة كأباني إيه هالك شركة حاوتك إيه هالك أوكتك أوارة وحبوا أن نجم ما تنا قلا دقم ولا جود دي إنه نقول يا أبانا ما هب حد يلا إنه سافر جليا ما هدو سافر جليا لو كجون دوانا وحنا هذا هو سوق بجبينيا جبهة عوالة هل كان ما تأي بلاوضي هو يدور دعاء سماها وحوي ودن كان ولا كلا ليه هاي حتى نسكت نقول نسكت موقف نقول waxa weeye gobollada yada annaga la annaga ka talneen degdegna hanoo dhaafan hadii kale wixii maanta ka midmay Soomaaliland hadaba wax la wada leeyahay sidaas ay ku ahay dadka maanta halkaa u baxay ee dhibaatooyinka loo geystay halkaa u taaganay maanta ka halgabaya gacan baa ku siinaya ururka waa la socdaa assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waxaa naga go'an inaanu nahay jabhad mucaarada oo ka dagaalamaysa awdal iyo selin yaa naga go'aana maanta laga bilaabo Soomaaliland annaga markii hore ogolayn ogolaasho aanu jecelahay baanu Soomaaliland kaga mid ahay maanta waa la nacsiyo waa la nagu kalifay gobol kasta wuxuu leeyahay mujaahidiin iyuu leeyahay gobollada Soomaaliland la yiraa dagaalo kala wacwacsan bay soo galeen mujaahidiinta gobol aan mujaahid lahayn ma jiro gobolka awdal mujaahidiintii soo wax doonaysa maanta kow way nagu kalifay waxaa naga wakiil ahaa salaadiin odayaal aqoonyahan albaabada laga xidhay inuu taaba galay hawl la galayo ta kale waxa weeye waxa weeyeen kale waxa weeye waxay noqonaysaa in cid kastiba wixiiga raadsato haddayna ku mid ahayn Soomaaliland sidii loo aasaasay haddaynu soconi midda labaad waxa weeye qabiil yar oo habar wala yiraahba qaybsada
وسير كمالية ده كدولستا مدول أو شغالة شغالة ولبق يبود بسكول السومنلان يجاس كوضري وحوي دتك كل وقولة أكتاجن ينن أكرية وحوي مركا نو اللي بوح أو بهين وقصروي هدي لجك هذا ويهوشة إما كل قبوا ويهوشة عن كاس وأن لسكول ودتك السومنلان السومنلان قد كود على نكا إن مركو هردي ذي إن خلاقات كديد شري مركو ربك كبحي خلاقات ما أنت إنه دتك كو وقعة جقلي يو خلاقات كبحي أو دبت أو جيستي ما أنت ندتك يا أو جي من مشو جيست وعوي وقفكم مركو وحصام مرا إنه حق قاتلوا بهي مركو دب سوار كان يدوب تقاتلوا بهي إما كدبنا قادر ما يوانين قل كتيرة وقل نمادي وهم كنول وحاب بها أنت يا مركا إنه سياسة دي زي فرفور بلهي ما فرفورني الباب كو سحر وحن لقنا يعني رير كلا توتالية بلا حوينا يمكن تشوفها وحن لقنا يعني عد كلا تدقيستا وحن لقنا عد نن عد كلا بدقيستا إيه مويل وحن لقنا سا عد كستبا إنه وحي غير رياستو أس يسيغا دول كيسا وشا وهر سيدا غيري ذا ديشاي جيت كاهبو كو قبرا عراتبا كميسيغو كودونتي قلب تضع موتا جيت قوضها بو إلا نوانا قانا روش نوانا قانا واد قرانا سا رقي كوكو هلي جيت بلاد بار هيانو أما كنا حما كفرح أما بعدانا يم ببيحيي نولالينا يمهرني وخد مانيا المهي قوهاو آيو ودن كيغنا وان قطحني الديار بانو نهاي شعب كرياء وضل نها ورور صدان وروحي أجابني ما هسك قبحو تقني تاوان سيني ودول كوون كذي يا بانكو إل كوون كذي ورود لنا إلهي بوك بما شو حانا إنا نقل هنا مجر هذا يسكوكو كاية يمادان أدوكا سأنقو أوضل وانا ما بحناكو إلا أني كوتن بي يعني انتو عرور تاداو هاي أيضو تلك وحان كاقهد لنا أن أنقو أه جبهد عوالي حرين تاك وبرلا دعوض اليسلم أن وحان كاقهد لنا مركا سيستم حمادا إيا بيان تا إيو خيانة دعنا لورا رقمي وحوي ودن كو مرحلة فرح بضن بصوم مري مرحلة ها فرح بضن لي وحان لقوه الشيي إن وحلو ذلي إيهي أو دولة سومال لأن لا يرى على دسو دولة دي مركل الله دسي إيه الله تفقيته تبتره واحد نقطة دولة سعد موسى نقطة دولة سعد موسى أي نقطة وحوي وحن وضيع لنا إسكت دايا وحي أنا نقول حق ولا هين إسكال هين يد ذي أهبل خلب بحسن ويني سيد لوكا وشاله وحوي هدا مشروع عيجي تاي هدا دول كيد أنت جودن بحنا إسكول ده هاي تاي وحي أنا نقول حق ولا هين أيان خلب بحسن ويني وحن وضيع لنا أو كل إسكاب الداء مركا وحن قوان صلي وحوي دولة داء سمال لن ما تسكو شيء كسا وحن كبح ذي تطبان نو أسلم أياب بحي وحوي هل جنبي قال إنه وطخ وي قبصدين حتى قبصدين تبا يا قد يد بدي كحميين ما أنت لو وحن وضيع لنا لما جبت يا أنا أن نقول يا ابن سيدا أيو بحن بنا نقول بحن وحي أي تودين بان تبني أدوه أنا رك وحن قلنا عسل نك وحي وسوي دي ذي رك الضياء أي رواه كل قيا مركا ما يلي إن ما يلي إنه وحي أو ديزا مصبيح وهالكا كأباني محمود إن أبسي يجي لو أباني وحبش ذاك أباني إيه هالكا شركة حاوتك إيه هالكا وكتك أوارة وحي بو أن نجم ما تنا قلنا دقم ولا قد يجي إنه نقول يا أبانا ما حب حتى يلا إنه سافر قليلا ما هدو سافر قليلا لو كقولن دهنا وحنا هذا الكوسو قبل قبينيا جبهة عوالة هل كان ما تأي بلاوضي كواي دولو دعاي سماها وحوي ودن كان ولا كلا ليه هاي حتى نسكت نقوم نسكت موقف نقوم وحوي قبل الله ضيضة عنا قال عنا كتر لنا دق دق نحن نور لافنا هديك الوحي ما أنت كم يزمي صبر الله إن هذا موح لو ذلي هاي سلا صارك وهاي تد كم ما أنت هل كا أوب هاي إيه دبا توي إن كالو جيستي هل كا أتاعلي ما أنت كهل جبيا عم بقصيريا أورك والله صعدا السلام عليكم ورحمة الله وبركاته وحنا جاكون إلى النهاية جبهة معارضة وكذا قال الله مسا أو ذي السر
يانغا غوانا مانتا لغا بلابو سوماليان انغا مركي هورو اوغولين ان اوغولاشو ان رجعل هيبان سوماليان كغمد هي مانتا ولا نعسيو ولا نوكلف غوبل كاستا و خليه مجاهدين يوليه غوبلد سوماليان ليدا تاغالا كلا و و سن باي سو غلين مجاهدين تا غوبل ان مجاهد هين بج قبل كأوضل مجاهدين تيسو وحدون سمان تاكو وين وكلف وحنا وكيل لها صلاة الدين وضيال أقوم يهن الباب بدل لك حدي إنه طابق قليه هون لقليه تكالي وحوي وحوي يهن تكالي وحوي وحي نقونا إساء إن إدكستيبا وحي قرات ستو هدينا إن كون بدهين سومالي لاند سيدي لو أساسي هدينو سواني مدى اللبات وحوي قبيلير أو هبر والله يلعب قيف سدا وسير كمالية دا كدولستا مدول أو شغالة شغالة والله بقى يبود بس كله سومالان يجا إسكوتري وحوي دتك كل و وقولة أكتاجن ينن أكنيا وحوي مركا نو اللي بوح أو بهين وقصروي هدي لجك هذا ويهوشة إن كل قبوا ويهوشة عن كاس وأن لسكوير ودتك سومالان سومالان قد كود على نكاين مركو هردي ذي ان خلالات كديد شري مركو ربك بحي خلالات كمان تينو دتك كو وعجا جوليو خلالات كبحي او دبت او جيستي مانتنا دتك او جي من مشو جيست وعوي وفكو مركو وحصومر ان وحقاتلو باهي مركو دب سوار كان دب تقاتلو باهي امي كدبنا غالا ما يوانين والكوتيرا ولنمدي ونمك كنول وحاو باهانتا مركا إنه سياسة دي زي فرفور بلهي ما فرفورني الباب كو سحر وحن لقونا يعني رير كلا توتالية بلا حوينا يمكتوغا وحن لقونا يعني عد كلا تدقيستا وحن لقونا يعني عد كلا بدقيستا إيه مويا وحن لقونا سا عد كستبا إنه وحيق رياستو